السلام عليڪم مان منشي مٺو ارباب اعليٰ موضوع حمد سڀ خوبيون الله لاء آهن جيڪو مالڪ آهي سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي سڀ خوبيون الله لاء آهن جيڪو مالڪ آهي سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي الله رب العالمين واٽ رستو ڏيکاريو سندس چونڊيل پيغمبر، نبي، رسولن کي انهن تي نعمتون نازل ڪيائين. الله رب العالمين واٽ رستو ڏيکاريو سندس چونڊيل پيغمبر، نبي، رسولن کي انهن تي نعمتون نازل ڪيائين. الله جن تي غيب جون خبرون وحي حضرت جبرئيل عليه السلام جي ذريعي ٻڌايون انهن تي احسان ڪيو آهي. سڀئي خوبيون الله لاء آهن جيڪو مالڪ آهي سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي. انهن کي قوت طاقت ڏنائين، انهن کي سڌي رستي تي هلايائين. انهن کي قوت طاقت ڏنائين، انهن کي سڌي رستي تي هلايائين. انهن کي نشانيون ڏنائين ۽ انهن کي معجزا ڏنائين. انهن تي گهڻو مهربان الله وڏي فضل وارو آهي. سڀ خوبيون الله لاء آهن، جيڪو مالڪ آهي، سڀني جهان وارن جو وڏو مهربان رحمت وارو آهي. الله الصمد، بي پرواهه، بي نياز، جبار. الله الصمد، بي پرواهه، بي نياز، جبار، المتڪبر، القهار، توبه زاري، توبه استغفر الله ربي من اتوب اليه آهي. الله الاول، الاخر، الظاهر، الباطن، الحي، القيوم آهي. سڀ خوبيون الله لاء آهن، جيڪو مالڪ آهي، سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي. يا الله رب العالمين شيطانن جي شر کان، شيطاني برن ڪمن ڪرڻ کان، برن خيالن وسوسن کي مضبوط روڪ ڏي، آڏ ڏي، توکان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. يا الله رب العالمين شيطانن جي شر کان، شيطاني برن ڪمن کان، برن خيالن وسوسن کي مضبوط روڪ ڏي، آڏ ڏي، توکان پناهه گهران ٿو، تون پناهه ڏي. الله التواب، غفور، شڪور، ستار، غفار، الرحمان الرحيم آهي. سڀ خوبيون الله لاء آهن، جيڪو مالڪ آهي، سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي. يا الله تون الغني المغني آهين، غريب، بي وس، بي وس، سڃين، ڀينگين، لاچار، مجبورن تي رحم و ڪرم ڪر. يا الله تون الغني المغني آهين، غريب، بي وس، بي وس، سڃن، ڀينگين، لاچار، مجبورن تي رحم و ڪرم ڪر. الله رب العالمين ڪار ساز، قادر، ڪريم، رحم ڪرم ڪندڙ آهي. سڀئي خوبيون الله لاء آهن، جيڪو مالڪ آهي، سڀني جهانن وارن جو وڏو مهربان رحمت وارو آهي. الله جا سڀئي نالا سهڻا آهن. الله يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. الله جا سڀئي نالا سهڻا آهن. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو، توکي سڀ معلوم آهي. صحت تندرستي عطا ڪر، سکيو ستابو ڪر، خير و برڪت سان مال متاع، نيڪ صالح اولاد عطا ڪر، آسون اميدون پڄاء، مٺوء جون آس اميدون پڄاء، مطلب نيڪ مقصد حاصل ٿين. الله وڏو مهربان آهي، جهانن جو پالڻهار، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. سڀ خوبيون الله لاء آهن، جيڪو مالڪ آهي، سڀني جهانن وارن جو، وڏو مهربان، رحمت وارو آهي.